Bien, aujourd'hui on commence les parties des exercices dans les tableaux. Avec le premier exercice, écrire un algorithme permettant de saisir un tableau de 10 notes et de calculer la moyenne de ces notes. Et d'afficher la position de la meilleure note. Le professeur décide d'augmenter les notes de 15% affichées à un deuxième tableau contenant les notes obtenues. Très bien. Donc l'exercice شنو كيقول لك كتب لي واحد الالغوريثم يعني كتسيزي فيه طابلو ديال 10 ديال النقاط كالكيلي لا موين ديال النقاط كاملين دونك ديال 10 نقاط دافيشي لا بوزيسيون دو ميور نوت يعني عطيني لا بوزيسيون يعني ديال اكثر نقطه. تري بيان. قال لك لو بروفيسور يعني الاستاذ ديزيد لونغومونتي لي نوت دو 15% يعني الاستاذ قرر باش يزيد 15% دونك 15% من النقطة الأصلية لجميع النقط. قال لك افيشي ان دوزيام طابلو كونتوني لي نوت اوبتوني دونك غدير واحد دوزيام طابلو غتافيشي فيه لي نوت نوفو. تري بيان. دونك نفهمكم مزيان. دونك بحال اللي قلتي طابلو على هاد الشكل دونك 10 نوت 1 2 3 4 5 6 7 8 9 et 10. Donc avec ma première note 20, 18, 13, 5, 2, 3, 12, 14 exemple, 16, 17. Très bien. Donc tenez les moyennes. Ok. Et le meilleur note. La meilleure note يعني اعلى نقطه دونك هي 20 دونك وكل نقطه دابا غادي تضرب دابا مثلا هذه النوت مثلا نوت ياك غتزيد على النوت فوا 0.15 دونك بحال اللي قلتي غنعمل بنوت فوا 1 plus 0.15 donc 1.15. Très bien. Donc هذه العمليه اللي غنديرو هادشي اللي عندنا. دونك نبداو على بركه الله الغوريثم. مثلا نسميوه لي نوت. اوكي دونك لي طابلو غنديكلاري لي طابلو. مثلا غندير البروميير طابلو نسميه ا اللي غيكون فيه 10 ديمونسيون ديالو 10 دوزيام طابلو بي اللي ديمونسيون ديالو اوسي 10 لو تيب ديالو ريال. علاش عندنا لو نوت ريال. تري بيان. دونك ا هو لو بروميير طابلو بي لو دوزيام طابلو. تري بيان. دونك فاريابل دونك غادي نحتاج مثلا اي لي كونتور اونتي. طيب دونك لاحظوا معايا. دونك انا باقي ما عرفتش شنو الفاريابل اللي غنحتاج من غير مثلا عندنا لي موين. دونك لي موين ياك عندنا لي موين ريال ميور نوت مثلا ميور نوت مثلا حتى هو غيكون ريال. عندنا البوزيسيون دونك نديرو ميور ما طلبوش منا الميور نوت بغينا نزيدو بوزيسيون ديالها مثلا بي يعني بوزيسيون دو ميور نوت. صاي طيب دونك دي بي دونك ما نحتاج والو. دونك نيشان غندير بور اي entre 1 à 10 faire donc écrire يعني غنطلب منه يعطيني لي نوت لو فالور دي زي نوت écrire من l'utilisateur bien sûr. donc écrire saisir le note numéro I مثلا
بي اي غنخرج يعني فاريابل ليغ فين غنستناو في ا اي. تري دونك صافي سي دونك سيزيتون فير بور. اي اوسي نقدرو نديرو لا سوم في نفس البور يعني بلا ما نديرو دونك بس حيت باش نحسبو لا مويان خاصنا نحسبو لا سوم. دونك خاصنا نحسبو لا سوم دو زيرو. دونك غندير اس وسوا زيرو. دونك نجي هنا نديكلاري اس. اس هي لا سوم. دونك اس وسوا اس بليس ا اي. صي فير بور. اوكي دونك دابا غنحسب لا مويان. لا مويان دونك مويان وسوا اس divisé par quoi 10. Très bien. Donc ça y est, donc la moyenne. Donc je passe lié position de meilleure note. Position de meilleure note. Donc on dit pour aussi pour et varier 1 à 10 faire. ولا قبل غادي ندير خصني ندير لي نومبر انيسيال ديال البوزيسيون. ولا غنفترض بان يعني بروميير نوت هي لو ستيب يعني لي ميور نوت. اوكي دونك اون بوز يعني غندير لينياليزاسيون. دونك بي reçoit 1. اوكي au meilleur reçoit A 1. Très bien. دونك نجي نكملو هنا. الان امور واضحه. علاش دابا بحال دابا هاد بروميير نوت و بروميير بوزيسيون يعني يعني غنقولوها هي بانها هي ميور نوت. غنفترضوا عاد نديرو لو تيست ديالنا في لي بوكل باش نشوفو لو ميور نوت. تري بيان. دونك نديرو بور اي فاري هاد المره ماشي من 1 من 2 ا 10 فير. ونكتب سي يعني ندير فيها لي تيست. سي meilleur inférieur à T et alors TI reçoit meilleur et reçoit position. صافي فهمتي يعني في السي ما غنحتاجوهاش ما عندناش نحتاج للسي نحتاج الميور فان سي fin pour. Ok, très bien. Donc, fin ci, fin pour. Donc, le meilleur à notre position. Donc, des lots de phrases, écrire. Donc, la moyenne des 6 notes. Et oui, donc c'est donner ça, je vais très bien. Écrire aussi le meilleur, la meilleure note et on dirait meilleur. نديرو ميساج اخر نحلو ميساج اخر avec position quoi et très bien. donc شنو بقات لينا الكيسيون اللي قالك لو بروفيسور لي زيدي دون لي نوت 15%. دونك يعني هاد لي طابلو غنسدو فيه وغنزيدو فيه يعني 15%. كل نوت غنزيدو فيها 15% من لي نوت الاصليه. دونك صاي دابا دونك نمسح هنا. نتمنى يعني تكونوا يعني مقلتوها له. دونك باش نمسح هنا تري بيان. لاحظوا معايا مزيان. دونك غندير بور اي الوندر 1 à quoi à 10 faire. On va dire B et reçoit A et
fois 1,15. ونقدر نكتبها نفس يعني écrire نكتب B I égale BI. Fin pour دونك فهمتوا هذا كيفاش دونك بي كروشي دونك غادي تكون في الميساج اي فاري دونك خصنا نخرجوا من الميساج هذه كذلك الميساج هذا فاري تري بيان دونك هذا غيتكتب القيمه هي هذه اوكي فان بور دونك فان دونك صاي دونك افيشينا لو دوزيام طابلو هو تري بيان يعني فان دونك صاي دونك هكا غيكون عندكم ليكزرسيس يعني صحيح 100% تري بيان دونك باش تكونوا يعني استفدتوا شويه من البروميير اكزرسيس